السلام عليكم ورحمة الله. بالنسبة لهذا الفيديو نحاولوا نديرو فيه تصحيح ديال تمرين 5. هو التمرين كيجي بعد داك التمرين 4. بالنسبة للتمرين 5 التمرين 4 راه كان كيتناول الحالة ديال جسم معلق، يعني ان فورس دو كونتاكت لوكاليزي، بينما هذا التمرين كيتناول الحالة الثانية ديال لي فورس، هي une force de contact répartie. فوالا التمرين هو كيبان من التمرين ان لوبجي اس اللي هو équilibre sur un plan horizontal، يعني عندنا la force exercée par le plan horizontal sur l'objet S est une force de contact répartie. يعني بعد ما درنا التمرين 4 une force de contact localisée، دابا نديرو une force de contact répartie. أدعوكم إلى قراءة التمرين ومحاولة الإجابة عليه، ثم بعد ذلك يمكن مشاهدة التصحيح. بالنسبة للسؤال الأول هو donner les conditions d'équilibre d'un corps soumis à des forces. إذن هذا سؤال مباشر كيتعلق بالدرس مباشرة. عندنا لي كونديسيون، هو لا كونديسيون 1 la somme vectorielle des deux forces est nulle، c'est-à-dire f1 plus f2 égale à 0. في هاد لا كونديسيون راه جمعنا نورمالمون جوج ديال لي كونديسيون، les deux forces ont même intensité et les deux forces ont le sens opposé. حيت يمكن نكتبو f1 égale moins f2، دونك هنا داك موان كيعني لو سونس اوبوزي، وديك تساوي كتعني لا ميم انتونسيتي. لا كونديسيون الثانية هي لي دو فورس اون ميم دغوات داكسيون. السؤال الثاني اللي مطلوب منا هو نحددو دو كارactéristiques de la force R، la force exercée par le plan horizontal sur le corps S. Donc les deux caractéristiques comme le sens et l'intensité. بالنسبة le sens غنعتمدو على les conditions d'équilibre d'un corps soumis à deux forces. اللي كيعطينا انه les deux forces ont un sens opposé. علاش غنعتمدو على هذا؟ لأن كنعرفو باللي le sens du poids d'un corps il est toujours de G vers le bas، وبالتالي R غتكون العكس ديالها، يعني vers le haut، وبالضبط de haut vers le haut. شنو هو haut؟ هو le centre de la surface de contact entre le plan horizontal et le corps. حيت R c'est une force de contact répartie. بالنسبة للشق الثاني من السؤال هو l'intensité de R. اللي كتعرفوا انه ما عندناش une formule pour calculer R. La seule formule اللي عندنا هي la formule pour calculer P اللي كتساوي M في G. دونك شنو غنديرو باش نحسبو R؟ ما يمكن لنا الا نعتمدو على les conditions d'équilibre d'un corps soumis à deux forces. دونك هاد la condition كتقول لنا أن les deux forces ont même intensité. or كنعرفو l'intensité ديال P1 معطيانا، يعني في المعطيات 29,40 نيوتن، دونك R كتساوي P1 كتساوي 29,40 نيوتن. بالنسبة للسؤال الثالث هو déterminer la masse M de corps S. donc pour déterminer la masse de corps S نلاحظوا بالنسبة للمعطيات عطونا P1 إيكال 29,40 نيوتن، عطونا G1 إيكال 9,80 نيوتن بار كيلوغرام. دونك بالنسبة للعلاقة اللي يمكن نفكروا فيها هي P إيكال M في G، واللي كتعني أن M إيكال P sur G. وغنستنتجو M إيكال دونك
بي 1 راه عطاوها لينا تساوي 20.40 نيوتن على 9.80 نيوتن بار كيلوغرام، وغنستنتجو بلي ام لا ماس ايكال 3 كيلوغرام. راه بالنسبة للوحدة العالمية ديال الكتلة هي كيلوغرام، دونك غنخليوها هكا. بالنسبة للسؤال الرابع، هو pour déterminer l'intensité du poids du corps au pôle nord. دونك غنفكرو في العلاقة P يساوي M في G. دونك بالنسبة للكتلة قلنا ما كتغيرش، غتبقى هي دونك كانت عندنا 3 كيلوغرام غتبقى 3 كيلوغرام. جي في لو بول نور ماشي هو الجي اللي كان عندنا في الأول، داكشي سماو جي 2 عطاونا 9.83 نيوتن بار كيلوغرام. دونك d'après la relation غنلقاو بي 2 égale 3 كيلوغرام multiplié par 9.83 نيوتن بار كيلوغرام. دونك بي 2 إلا حسبناها نلقاو 29.49. اش غنستنتجو بلي on constate que le poids ou le poids qu'enقصدو به l'attraction exercée par la Terre sur l'objet dépend de l'altitude de l'objet. يعني بالنسبة للبوا راه قلنا ديجا كيتغير حسب مكان تواجد الجسم. دونك هنا غيرنا من واحد البلاصة لو بول نور، دونك غتغير بي 2. وأيضا جي 2 كتغير لأن جي 2 هي اللي كتعطينا كتغير بي 2. باغ كونطخ لا ماس نو فاري